جی جناب، تے تساں کی کیا جے لگے اج نے ولاگ سن جڑے کھڑی شریف دربار عرس مبارک نے، لازمی کمنٹ کری کے مکی بائے۔ تے اگر تساں کی ماڑے ولاگ پسند آئے تے ماڑی ویڈیو کی لائک بھی کر چھوڑو، تے ماڑے چینل کی لازمی سبسکرائب کریو، تے بیل آئیکن کی لازمی پریس کریو، تاکہ اچھنے آلی ہر جڑی ویڈیو ہے نا، او تساں تک سب تو پہلے پہنچے۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت دیو۔ انشاءاللہ نیکسٹ ولاگ کی تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔